اپر دير ۾ جلسي کي خطاب ڪندي پي ٽي آء سربراهه عمران خان چيو ته غريب ۽ امير لاء هڪ قانون هجڻ گهرجي. هن چيو ته ملڪي تباهي جو وڏو سبب ننڍي چور جو جيل ۾ وڃڻ ۽ وڏي چور جو آزاد هجڻ آهي. ساري پاڪستان ڪي جيلون ڪي اندر جو چور ڀري هوئي هين ان ساري ڇوٽي چورون ڪي قيمت لگا لو تو نواز شريف کا ايک لنڊن مين مي فيئر ڪي محل ڪي برابر هي. بڙي چور ڪو بڙي ڊاڪو ڪو 40 گاڙيون کا پروٽوڪول ملتا هي اس کا وي آئي پي احتساب هوتا هي. پي ٽي آء سربراهه چيو ته ملڪ ۾ وزيراعظم، صدر ۽ وزير ڪرپشن ڪن ته سڄو ناڻو ڦري قوم کي قرضي ڪري ڇڏين ٿا. وزيراعظم، صدر، وزير جب وہ کرپشن کرتے ہیں وہ ساری قوم کا پیسہ لوٹ کے قوم کو غریب کر دیتے ہیں، قوم کو مقروض کر دیتے ہیں۔ عمران خان چيو ته زرداري ۽ نواز شريف ملڪ جا وڏا ڌاڙيل آهن. یہ جو دو اس ملک کے سب سے بڑے ڈاکو مجرم ایک طرف زرداری اور ایک طرف نواز شریف۔ 2008 میں ہر پاکستانی کے اوپر 35,000 روپیہ قرضہ تھا، ان کے 9 سالوں میں آج 1,20,000 قرضہ چڑھ چکا ہے ہر پاڪستاني پہ۔ هن چيو ته علامه اقبال چيو ته مسلمانن جو زوال بادشاهي نظام جي ڪري ٿيو، اولهه ۾ جمهوريت آئي ان ڪري اهي ترقي ڪري ويا. عمران خان چيو ته ملڪ ۾ به بادشاهي نظام پيو هلي، بينظير وئي ته زرداري ۽ بلاول اچي ويا. بينظير جب گئي تو اس ڪي بعد ڪون آيا؟ زرداري اور بلاول. اب ان ڪي ڪيا ميرٽ هي؟ جس بچي ني زندگي مين ڪوئي ڪام هي نا ڪيا هو، زندگي مين ايڪ دن ڪي نوڪري نا ڪي هو، ايڪ روپيا نا ڪمايا هو، وو ڪيسي ملڪ ڪي وہ ڪيسي ملڪ ڪي سربراهي ڪر سڪتا هي. دوسري طرف آصف زرداري جو آدمي بيمبينو سنيما ڪي ٽڪٽ بليڪ ڪرتا ٿا وہ ملڪ ڪيسي چلا سڪتا هي. عمران خان چيو ته نون ليگ ۾ نواز شريف جي ڌيء کانسواء ٻيو ڪو به ناهي جيڪو اڳتي اچي. سندس چوڻ هو ته پاڪستان اسلام جي نالي تي ٺهيو، کين ان کي اهڙو ملڪ بڻائڻو آهي جتي انصاف هجي ۽ وڏا ڦورو جيل وڃن. پي ٽي آء سربراهه چيو ته انقلاب خيبر پختونخواهه مان شروع ٿيو هو، هاڻي سڄي پاڪستان ۾ اچڻ وارو آهي، ايندڙ چونڊن ۾ پي ٽي آء ڪاميابي ماڻيندي.